السلام عليكم. هذا الفيديو موجه لتلاميذ السنه الثانيه اعدادي الثامنه، وغادي نحاولوا نشرحوا فيه اول درس في ماده الرياضيات لي زوبيراسيون سور لو مومبر ريلاتيف او العمليات على الاعداد النسبيه. الدرس غادي يسهل لنا فهم سلسله الدروس القادمه اللي غتلقاوها على موقع عبقري.com او على قناه عبقري على اليوتيوب. دونك قبل ما تبداو نزل دير لايك للفيديو، واحد سبسكرايب، وفعل الجرس باش توصلوكم فيديوهات الدروس اللي كينزل موقع عبقري.com. واعلموا لنا. قبل ما نبداو، الا كنتو مازال ما شفتوش لي زوبيراسيون سور لي نومبر اونتيي ناتوريل، ننصحكم تشوفوا لا فيديو ديال الدرس اللي غنخليه لكم في الديسكريبسيون. اهم النقط اللي غادي نشوفوا بحول الله من خلال هذا الدرس: لي زوبيراسيون سور لي نومبر ريلاتيف، addition et soustraction de deux nombres relatifs أي عملية جمع وطرح الأعداد النسبية، multiplication de deux nombres relatifs أو عملية الضرب على هذا النوع من الأعداد، division de deux relatifs قسمة عددين نسبيين، et enfin priorité des calculs أو الأولوية ديال هاد لي زوبيراسيون في الحساب ديالنا. وعلى بركة الله نشوفوا أول أنواع العمليات اللي هما l'addition et soustraction de deux nombres relatifs. alors نبداو بلاديسيون ونشوفوا اسهل اوبيراسيون اللي كنتو كتعرفوا ليها ديجا، لا somme de deux nombres positifs a et b. عندنا plus a plus b est égal à plus entre parenthèses a plus b. par exemple plus 5 plus 2 est égal à plus 7. دابا ندوزو la somme de deux nombres négatifs. القاعده كتقول لنا moins a plus moins b، كنحسبوا a plus b وكنخرجوا moins برا الاقواس. سيتادير الا عندنا moins 4 plus moins 3 كنخرجوا الموان برا الاقواس وكنحسبوا 4 بلس 3 كتعطينا موان 7. تري بيان. حتى دابا شفنا لا سوم ديال دو نومبر ريلاتيف دو ميم سيني، اي عندهم نفس الاشاره. دونك اش كنديروا الا عندهم دي سيني ديفيرون؟ نشوفوا بعد الحاله ديال دو نومبر اوبوزي او عددين متقابلين. فإلا عندي a plus moins a est égal à toujours 0. par exemple plus 3 plus moins 3 est égal à 0 et moins 5 plus 5 est égal à 0. اما الا ما كانوش اوبوزي بحال بلس 8 et moins 6، فبغيتكم تخيلوا انه عندكم دو زيكيب ديال لي موان وديال لي بلس، ولو نومبر هو عدد البيوت اللي ماركاو هاد لي زيكيب. الوغ في هاد الحاله ليكيب ديال لي بلس غلبات حيت ماركات 8، الوغ كنحطوا بلس. اما العدد اللي كنحطوا حدا البلس هو الفرق ديال الاهداف بيناتهم اللي هو في هاد الحاله بلس 2. اكزامبل اخر moins 5 plus 2، ليكيب اللي غلبت هي ليكيب دي موان، دونك نحط لو سيني موان. ابري نشوف الفرق اللي هو 3، دونك كيكون عندي moins 5 plus 2 تيغال à moins 3. فاسيل ماسيل. دونك ندوزو لوبيراسيون سويفونت. soustraction de deux relatifs اي عمليه طرح عددين نسبيين. هاد لابارتي حتى هي سهله بيسكو لا ريغل كتقول لنا soustraire c'est ajouter l'opposé. سيتادير الا بغيت نحسب a moins b كنردها على شكل اديسيون، مي كنعوض بي بلوبوزي ديالو اللي هو موان بي، وكنكتب ا بلس موان بي ونستعمل القواعد ديال النقطه الاولى. اي فوالا كيلكو ريغل ديسيني. ملي هضرنا على لاديسيون الى سوستراكسيون ديال دو نومبر ريلاتيف، اش خاصنا نديرو الا عندنا اكثر من دو نومبر؟ وهادشي اللي غنشوفو في لي سوم الجبريك. Alors, une somme algébrique est une suite d'addition et de soustraction de nombres relatifs. Par exemple, il y a a est égal à moins 4 plus 2,7 moins 0,5 moins plus 3. أول حاجة نرد لي soustraction لدي additions باستعمال داكشي اللي شفنا في لابارتي دو soustraction. هكذا غيولي عندنا a est égal à moins 4 plus 2,7 plus 0,5 plus moins 3. ونبدا نطبق داكشي اللي شفنا في لاديسيون. عندي moins 4 plus 2,7، ليكيب اللي غلبات هي ليكيب د موان، الوغ كنحط موان. ابري نشوف الفرق ديالهم اللي هو في هذه الحاله 1,3. دونك كنكتب a est égal à moins 1,3 plus 0,5 plus moins 3. ونكملوا بنفس الطريقه. a est égal à moins 0,8 plus moins 3 اللي كتساوي لنا تو سامبلومون moins 3,8. واحد الغومارك ما حد الكتابه ديالنا منظمه والاقواس كنكتبوهم مزيان كنقلل الفرصه ديال الخطا، دونك نحاولوا ديما تكون ليكريتور ديالنا بيان اورغانيزي. بارفي. دابا الا ضبطنا لي زوبيراسيون d'addition et de soustraction ندوزو نشوفوا la multiplication de deux nombres relatifs.
il y a deux propriétés. La première ne dit que le produit de deux nombres relatifs de même signe est un nombre relatif positif. Plus A multiplié par plus B est égal à plus le produit A multiplié par B. Et moins A multiplié par moins B est égal à plus le produit A fois B. C'est-à-dire الجداء ديال جوج الأعداد نسبية عندهم نفس الإشارة كيكون ديما بوزيتيف. مثلا plus 5 fois plus 3 est égal à plus 15. La même chose بالنسبة ل moins 5 multiplié par moins 3 qui est égal à plus 15. La deuxième propriété كتقول le produit de deux nombres relatifs de signes différents est un nombre relatif négatif. Plus A multiplié par moins B est égal à moins le produit A multiplié par B. Et moins A multiplié par plus B est égal à moins le produit A fois B. Par exemple, plus 5 fois moins 3 est égal à moins 15. Et moins 5 multiplié par plus 3 est égal à moins 15. Et voilà encore quelques règles de signes اللي خاصنا نعقلوا عليهم. Plus multiplié par plus qui atteint plus, moins multiplié par moins qui atteint plus, plus multiplié par moins qui atteint moins, moins multiplié par plus qui atteint moins. دابا il عندي produit ديال اكثر من deux nombres relatifs. Alors القاعده كتقول si le nombre de facteurs négatifs d'un produit est pair, alors ce produit est positif. Et si le nombre de facteurs négatifs d'un produit est impair, alors ce produit est négatif. مثلا il عندنا A est égal à moins 2 fois moins 7 fois plus 2. أول حاجة كنحسب شحال عندي من nombre négatif في les facteurs. وفي هذه الحالة 2. Alors le produit هيكون positif حيت 2 pair. وكنكملو A est égal à plus le produit 2 fois 7 fois 2 qui est égal à plus 28. أما إلا عندنا B est égal à moins 2,7 multiplié par 9 multiplié par moins 3 multiplié par moins 1,4. Le nombre des facteurs négatifs dans ce cas est 3, qui est impair, donc le produit radical négatif. B est égal à moins, entre parenthèses, 2,7 fois 9 fois 3 fois 1,4, les كتعطينا moins 102,06. مزيان دابا ندوزو لا ديفيزيون دو دو ريلاتيف او قسمة عددين نسبيين. فإلا عندنا A et B deux nombres relatifs avec B différent de 0 كنخدمو بنفس الطريقة ديال عملية الضرب. C'est-à-dire le quotient de deux nombres de même signe أي خارج قسمة عددين عندهم نفس الإشارة كيكون ديما بوزيتيف. وكنكتبو plus A divisé par plus B est égal à plus A divisé par B. De même, moins A divisé par moins B كتعطينا plus A divisé par B. أما إلا هاد لي دو nombres عندهم des signes différents فكيكون عندنا الكوسيون نيجاتيف أي plus A divisé par moins B كتساوي لينا moins A divisé par B اللي كتساوي moins A divisé par B. ندوزو نشوفو un exemple. A est égal à 6 sur moins 3. عندهم des signes différents donc نكتب moins 6 sur 3 qui est égal à moins 2. أما pour B qui est égal à moins 3 sur moins 15 في هاد الحالة الكوسيون هيكون positif puisque عندهم le même signe. وكنكتبو B est égal à plus 3 sur 15 اللي هي tout simplement plus 1 sur 5. آخر محور في هاد الدرس هو la priorité des calculs اللي غادي نشوفو فيها quelques règles غيوريونا شنو نسبقو في الحساب ديالنا إلا عندنا des enchaînements d'opérations. Alors, أول حاجة pour calculer une expression avec des parenthèses, on effectue d'abord les calculs entre parenthèses en commençant par les parenthèses les plus à l'intérieur. C'est-à-dire إلا عندي شي تعبير فيه الأقواس ديما كنبدا الحساب ديالي بداك الشيء اللي وسط الأقواس. وإلا عندي des parenthèses وسط d'autres parenthèses فكنبدا بهذوك اللي لداخل. Deuxième règle كتقول لنا la multiplication et la division ont priorité sur l'addition et la soustraction. أي إلا عندنا une expression فيها des opérations مخلطين c'est-à-dire الجمع الطرح الضرب والقسمة فكنبداو ديما نحسبوا الضرب والقسمة هما الأولين عاد ندوزو للجمع والطرح. نزيدو نفهمو بهذا l'exemple ونشوفو l'expression اللي عندنا فيها des parenthèses et les opérations de soustraction, d'addition et de multiplication. دونك على حساب القواعد اللي شفنا نبداو بلي زوبيراسيون اللي في الاقواس لداخل اي 1 بلس 7 في هذه الحاله اللي عطاتينا 8 ونكتبوا a est égal à 4 moins l'expression 3 moins 2 fois 8. باقي عندنا لي بارونتيز دونك نشوفوا 3 moins 2 multiplié par 8. l'expression فيها multiplication et addition. alors قلنا كنبداو بالمultiplication. donc
2 fois 8 كتعطينا 16 اللي هتولي a est égal à 4 moins l'expression 3 moins 16. بنفس الطريقة نحيدو علينا الأقواس 3 moins 16 كتعطينا moins 13 دونك a est égal à 4 moins 13. وكيف شفنا في الأول ديال الدرس نحولو السوستراكسيون لاديسيون ونبدلو الإشارة. إذا a est égal à 4 plus 13 اللي هي plus 17. كنتمناو تكونوا استفدتوا معنا في هذا الدرس. دابا غننصحكم تدخلوا الموقع عبقري.com، نضغطوا على الاستعداد للامتحانات ابري ماده الرياضيات، من بعد اختاروا المستوى ديالكم ثانيه اعدادي في هذه الحاله وكليكيو على سلسله التمارين وحلول. غتلقاو لا ليست ديال الدروس اللي عندكم في المقرر، سيليكسيونيو الدرس وبداو تخدموا التمارين. وفاش تساليو ما تنساوش تاكدوا من الحل. وكاو ما فهمتوش شي حاجه ما عليكم غير تخليو لينا كومونتير، ونتلاقاو في درس جديد ان شاء الله.